ته هي هدايت وساريو متان، اناسي کي اڳواڻ ڪري تخت تي ويهاريو متان، تنهن لاسي گڏهه لکيء کي سنج ٻڌي سينگاريو متان، ڪنهن نالائق نادان کي عزت گهڻو ڏياريو متان، غلام کي مالڪ ڪري اڱڻ تي ويهاريو متان، ڀاڙي ڪنهن ڀوتار کي اوکيء ويل اٿاريو متان، ڪو اڙيل اچي انصاف لا تنهن کي ٽرڪائي ٽاريو متان، عدل ۽ انصاف ۾ رياء ڪو ڌاريو متان، پنهنجي پياري پرين کي پنهنجي در تان ڌڪاريو متان، کڻي کير خوشيء ساڻ پٽ تي هاريو متان، ٻڌي مهار ماڪوڙن کي ڪنواٽن جيئن قطاريو متان، شينهن کي گدڙ ڀانئين ڏنڊو ڏيکاريو متان، عليء جي منڪر کي پيار منجهان پڪاريو متان، ڪنهن بيوقوف کي بگٽي چوي واٽ ويندي واريو متان، اناڙيء کي استاد چئي اندر سندو آزاريو متان، پوء اهو سبق وساريو متان، اوهان سڀيئي صوفي صديق چئي. عرض آهي ته چڱن جي چوڻ کي هينئين ساڻ هنڍائجي، مور نه ڪجي مندائي، دل ڪنهن جي نه ڏکائجي، ٿوريء گهڻيء ڳالهه کي وڏو ڪري نه وڌائجي، ڏسي. سائين گن غريبي گذر ڀلو ٿو نوڙت ڪل نماز تندي تڪبر ترڪ طمع ڪر رحم وڏو ٿو راز اها جوڀن ويندي جاڙ ڪري جيئن اڏر اڏامي باز هئي هئي هڻندو هٿڙا نت نه ايندو ناز کڻ سڪ صبر جا ساز ڪر ڪيرت شاهه ڪنڀير پر اڄ هڪڙي ڪاريگري جي ڳالهه ٻڌايانو نئين ٽهي وارا دوست به ويٺا آهن پيا سگهڙ هڪڙي سٺي ڳالهه ڪئي آ موبائل فون ڏسي موبائل فون جو سگهڙ ڏٺي هن سان مخاطب ٿيو يار واهه جو رنگ آ هي آ هر ڪنهن جو دور ٿيندو آ نه سائين ڪڏهن ٽيڪٽر جو دور ڪڏهن ڪار جو دور ڪڏهن ٽوڊي جو دور پر سگهڙ ان موبائل کي جو ڏٺو چئين ته واهه موبائل تنهنجو وار نالو تنهنجو آ نروار واهه موبائل تنهنجو وار گهر گهر ۾ آواز تنهنجو سهڻو وڄي ساز تنهنجو ننڍي وڏي سان ناز تنهنجو روحاني آ راز تنهنجو ٻڍو کڻي توکي ٻار واهه موبائل تنهنجو وار نالو تنهنجو آ نروار واهه موبائل تنهنجو وار ٿورا ٿورا پئسا کپائين ڪيڏو وڏو وقت بچائين پري پري پيغام پڄائين عاشق سان معشوق ملائين ۽ يارن ساڻ ملائين يار واهه موبائل تنهنجو وار نالو تنهنجو آ نروار. 150 جو بئلنس پائي پوء جهڙي پاسي نمبر ملائي ڏينهن هلائي يا رات ڳالهائي ٿورو هلائي يا گهڻو هلائي پوء آ مرضي جو مختيار واهه موبائل تنهنجو وار نالو تنهنجو آ نروار تون حب وارن جي هٿن تي تون قرب وارن جي ڪنن تي تون حب وارن جي هٿن تي تون قرب وارن جي ڪنن تي تون ڳاڙهي ڳاڙهي ڳلن تي تون لال گلابي لبن تي پيار منجهون پئي ڪرين پلتار واهه موبائل تنهنجو وار نالو تنهنجو آ نروار وڏا وڏا وهنوار ڪرين تون ليکا لک هزار ڪرين تون سودا ۽ واپار ڪرين تون ڪروڙن جي ڪرين پئي ڪار واهه موبائل تنهنجو وار نالو تنهنجو آ نروار اڃا سگهڙ چئي ٿو آمريڪا عرب ايران ۾ تون جرمن چين جپان ۾ تون انڊيا روس اخوان ۾ تون برما بنگلا پاڪستان ۾ تون ڪونهي توکئون ڪوئي ڌار واهه موبائل تنهنجو وار نالو تنهنجو آ نروار اڃا سگهڙ چيو مالڪ تنهنجا بٽڻ هلائي جهٽ ۾ ڏين تون ٽون ٽون لائي شاهي وڏو شور مچائي ستي جي ڇڏين ننڊ ڦٽائي هردم آهين تون هوشيار واهه موبائل تنهنجو وار نالو تنهنجو آ نروار. سائين جنهن تنهنجو ٺاهيو ٺاهه سلام اسان جو انهي کي آ. سائين جنهن اها فون ٺاهي سلام آ سائين تار آ نه ڪا شئي آ آمريڪا موڪلينس ته وڃي پئي. جنهن تنهنجو ٺاهيو ٺاهه سلام اسان کي اسان جو انهي کي آ ناهي تو ۾ رت ۽ ساهه هتي هتي ها ۾ ها ڪيڏي تڪڙي تنهنجي تار واهه موبائل تنهنجو وار نالو تنهنجو آ نروار. ڳوڙهي تنهنجي ڳالهه هلي پئي چاهت واري چال هلي پئي قرب واري ڪال هلي پئي سائين ڳوڙهي تنهنجي ڳالهه هلي پئي چاهت واري چال هلي پئي قرب واري ڪال هلي پئي پر بيحد بي مثال هلي پئي تو تي شعر لکيو ميهار واهه موبائل تنهنجو وار نالو تنهنجو آ نروار واهه موبائل تنهنجو وار. منڌ ڏٺو محلات ۾ آ پٽ تي پيل اها سندڻ پئي هئي. عزيز ويري انهي جا وري ڪل جا ئي ڪل. اهي هٿوڙا، لوهه، ڳاڙها، پيلا. هڪڙا تپيو، تاء ڪيو اچن، ججها ڏنس جل، سائين ڳاڙها ڪيو، اهي ڏاٽرا ٻاٽرا اچي مٿان رکيس. پوء مار ڪڍن منڌ کي، ٻيا ننڍا وڏا نل به هٿوڙا کنيو وٺي اچو ڪٽي انهي کي. ڪڇي پڇي ڪين ٿي نه هيڻي ڪري هل. مالڪ به هن جي مصيبت مان پيو فائدو کائي فل. شام جو هيترا پئسا کنيو وڃ. اها ڏٺ ڏٺل آهي اوهان مڙني جي مهار تي. واه سائين. جيڪڏهن سهڻيان توسان سنگ. ڏاڍو ڏاڙهونء گل جاني روح منهنجي کي رنگ. وڄائي واڄٽ وجودي چوري ڪيئي چنگ. صادق سڪ سوز ۾ پچي سو پتنگ. هاڻي ننگي نباهه جي ننگ اٿئي مڙئي بار مٿي تي. مڙئي بار هن جي مٿي تي آهن. ڪري جوڙ ڏسندي ئي ڏور ٿي ساهه منهنجي تان سوڙ. پرين تنهنجي پسڻ لئه وڻجڻ وڌم ووڙ، صادق سان سهڻا تو نيهي نباهج توڙ، مون کي محبت جا موڙ ٻڌ هوت پنهنجي هٿن سان. ڀلي آئين ڀلا پرين جاني جيء جيار، تو ڏٺي تئونس لٿي ٿيو قلب قرار، برهه باهيون جهڪيون بدن ٿيو بهار، لهي ويو لطف سان اندر جو آزار، صادق سان سهڻا تون گڏجي گڏ گذار، سڄڻ سڀ ڄمار ۽ نوڪر تنهنجي نام جو. ڀلي آئين ڀلا پرين جاني شال جيئين، دلاسا دل کي ڏڍ ڏهاڙي ڏيئين، سڪ سرڪيون صادق سان پرت سنديون پيئين، اکين ساهه هيئين ٽنهي تانگهه توهان جي. ڀلي آئين ڀلا پرين اڱڻ اڄ عجيب، اچي ويهه اوڏڙو منهنجي قول قريب، ويا سور وٿيون ڪري سندا غم غريب، مون ننڌر جا نصيب تو سڄڻ آء سولا ٿيا. راتو ڏينهان روح ۾ تو پرينء جي به پچر، اچڻ سان تو عجيب جي ويا لهي غم گوندر، مٺا هن مريء تي تو ڪئي نيڪ نظر، خير محمد خادم جا بخت ٿيا بهتر، جانب توکي جيڪر او ڏيان جايون جيء ۾. ڏسندي نيڻ ٺري پيا، ڏسي شاهن شاهي شان، خادم آهيان خاص اوهان جو، دلبر مان دربان، هٿ ڌوئاريان پير پرين جا، ٿيان قدمن تان قربان، ٻانهو ٿيان مان ٻروچ چئي، ڀلي خوش ٿين پيا خان، اهي محب ناهن مهمان، آهن سڄڻ صوفي صديق چئي. عرض ٿيو ته سڄڻ منهنجا سپرين، اڄ آندا آهن الله، ديدون هيون دڳن ۾، پئي نيڻن نهاريو راهه، هيم سڪ سالن کان، پئي پل پل سڪيو ساهه، سڪ ۽ سوز فراق پئي، ٻاريو اندر ۾ آڙاهه، جڏهن پئي پرين تي نگاهه، ته ٿيون بهاريون بگٽي چئي. واهه بگٽي واهه واهه واهه. عرض ٿيو ته ڀلي آيو ڀلا پرين، اوهان سڀ گلاب جا گل، عطر کٿوري مشڪ مڙئي، عنبر آهيو اصل، موتيو چنبيلي مونگرو، مان ڀانيان گل سنبل، سڄڻ منهنجا سپرين، آهيو سهڻا مور مثل، دلبر منهنجا دادلا، منهنجي آهي اوهان سان دل، پيو ساهه ساري پل پل، سدائين اوهان کي صديق چئي. واهه سائين. جهڙا اوهان قربدار قريب، ديدار ڪيان دل سان، مان ڀلا ڀانيان نصيب، آهي آس اکين کي، ڏسان تونگر سڀ طبيب، لاهيان سڪ سالن جا، ڏسي لائق لکي لبيب، اڄ آندا هوت حبيب، سڀ اڱڻ صوفي صديق جي. يار بلڪل هن بگٽيء تي، ڪري قرب هزار، اڄ ملڻ آيا يار، ٻهڳڻ سڀ ٻروچ چئي. واهه ٻروچ واهه مهرباني واهه. ها سائين محمد صالح. ها اچڻ جي انجام جا ٽاري نه ٽاڻا، رنگ ڏيئي راڻا تو بيوس بس وهار ڪيو. ڀلي آئين ڀلا پرين تنهنجا ڀلا آهن ڀير، ٻيا سور سنڌا ڪري سرها ٿيا سڀ سير، گل چمن گلزار ٿيا گهٽ مڙيئي گهير، پرين چمان پيزار تنهنجي جا پائي آئين پير، ويهه اڄوڪي وير ته ورهوان ڪيون وريام چئي. ڀلي آئين ڀلا پرين. ڀلي آئين ڀلا پرين تون دلبر دل گهريا، پسي پاڪ پيشاني منهنجا نيڻ ٺريا، تنهنجي ئي پهچڻ سان پرين وري بخت وريا، شفاعت جا شيخ ڏي تو ڀورل قدم ڀريا، تڏهن ٻيڙا تريا جڏهن ڦيرو ڪيم فقير چئي. حاجين جي صرف ادي وارن چئي ڇڏي، اوطاق وڃ انهن جي جيڪي ادا چوني اچ، انهي محبت واري محفل ۾ تون ثابت رهجان سچ، ته ملندئي مان ملوڪ چئي ڳرو ڌاران ڳچ، پن ڏئي تون ٻيائي کي رنگ پريان ۾ رچ. وکر ڪڏهن نه وهائجان، ڪوڙ ڪنو تون ڪچ، ڦوڪي ٻار فقير ڪو اهڙو محبت وارو مچ، پوء اٺئي پار عباسي چئي پيو پتنگ وانگر پچ، ادا بڇڙي سنگت کان بچ متان پوء پريشان ٿي. پر اوطاق وڃ انهن جي، جيڪي عاقل چوني ايندو ڪر، ڏور ٻجهارت ڏاهپ سان، تون ڏٺ پروليون ڏيندو ڪر، مڻ مصرين جا ملوڪ چئي، تون وٽن کڻي ويندو ڪر، سڀ ورهائي ڏي سنگت کي، هڪ نيڪي پاڻ سان نيندو ڪر، پوء اهڙو ٿڌو گهڙو ٿيندو ڪر، جو اوتين توکي ادب سين. واه سائين واه واه سائين واه سائين واه. تڏي وڃجان تن جي جيڪي کلي ڪن کيڪار. واه. ڀاڪر وجهي ڀر ۾ ويهارن وينجهار. واه. ڪن ڪچهريون قرب جون ڪي چڱا ويهي چار. واه. گڏ تن سان گاڏهي چئي ٿو گوهر ڪر گفتار. واه. پوء گهڙيون اتي گهار جتي ملئي مان مريد چئي. واه. پر تڏي نه وڃجان تن جي جيڪي ڏورئون هڻني ڏنگ. واه. سچ چوڻ تي ساڙي لا اهي دلا ڪڍنئي دنگ. واه. تون پياريندين رت رڳن ڪني تنگ، تنهن کان مٽج منهن مريد چئي. تڏي تي ترسائي لائق ڏن علم، ويهي رهن ورونهه ۾ ڪافي ڇڏي ڪم. ڪس لڳي نه ڪروڙ جي ته به غازين ڪونهي غم. انهن جو عباسي چئي ٿئي اعليٰ شان اتم. پوء جيتر ڪري تنهن سان سلوڪ سهڻا سلجن. اڳيون ڳالهيون اقبال چئي وعدا ڪري وسارجن. ڇو جو ڪلمي گويا ڪل ئي هون ٿورا ڇا ڦلجن. ادا جيڪي محبت ڪاڻ ٿا مرن اهي اٿو جوان جوڻيجو چئي. ڏيندو تاڙي چوندو آئون شڪست ڏيان ٿو شينهن کي پرزا ڪيان پهاڙي. سڄو ڏينهن هوندي ڪلهي تي ڪاري ڳن ڪهاڙي. پوء ڳالهه ڳالهه تي چاڪ ڏئي و تکي وڄائيندو تاڙي. ڪڏهين مروٽيندو مڇون ته ڪڏهين کنندو ڪياڙي. پوء سمجهي وڃجو سنڌي ۾ اهو ڀائو آهي ڀائي. پوء يار اترادي هجي کڻي لاڙي انهي کي مڙس نه ڀائجو ميهار چوي. رنگ ملڪ جا ڏسم اصل اڙانگا. جتي درخت وڻ دوران ها اهي بر ٿي ويا بانگا. جتي شينهن گهمندا شوق مان اڄ چرن پيا چانگا. جتي بيٺڪون بازن جون اتي ڪانگ رهن ٿا ڪانگا. جتي دودا هوشو دلير هيا، اهي سڃ ٿي ويا سانگا، سچا هيرا صفا ٿي ويا ملڻ مهانگا، جتان اوطاقون اشرافن جون اتان اڄ لچن جا لانگا. جيڪو سڏ ۾ ڏئي سڏ، ڏک سک ۾ ساٿي، غمن ۾ به گڏ. اهو عزيز ڪهڙي غم ڪم جو، جيڪو هڻي ڀڃي هڏ. اهڙي ڀاء جي ته ڀر ۾ تون لاهجان نه لڏ، جيڪو نه تاء ڏيکاري تڏ. انهي کان مٽي وڃ منهن ميهار تي. محبت جنهن جي من ۾ تنهنجو ڏوران پوي ڏس. پرين تنهن سان پرچي ريجهي ڪري رس. صادق سڄو چوي جڳ انهي کي جس. ڪلفت ۾ آ ڪس محبت مري ئي ڪانه ڪا. محبت رحمت رب جي آ سوکڙي سوغات. مولي مقيم محبوب ڏي ڏاتر اها ئي ڏات. ورهائيندي پئي وڌي بيحد آيس برڪات. خرچيندي کٽي ڪينڪي آهي قرب ڪرامات. صادق سودي وٺ تون. محبت رک من ۾ ته راڄ نه ٿئي رنج. ڀائر برادر ڀلو چني هر ڪو ويهاريئي هنج. صادق سڀڪي آهي محبت انهيء منجهه. پوء غريبيء ۾ گنج اهو آهي انسان لاء. محبت ملي مفت ۾ جنهن ۾ خرچ نه کاپارو. وٺندڙ ورچي ڪينڪ ٿئي ڏيندڙ ڏکارو. جيئري جس جهان ۾ مري ته به مان وارو. پراون کي به پنهنجو ڪري دلبر ٿئي دل وارو. پر ماڻهو محبت ۾ ٿئي ٿو مچي متارو. صادق سڄڻ سڀ ڪنهن جو آ پرين سو پيارو. سو آ سدائين سوڀارو محبت جنهن جي من ۾. ورهائيندس پيو وڌندو برڪتس بي شمار. پئي پراڻو نه ٿئي رهي نئون نت نبار. هلي حياتيء تائين هڪ جهڙو هر وار. ملڪن ۾ مان تنهنجو چؤطرف چؤڌار. کليو ويهاري کٽ تي اٿس شان به شاهوڪار. صادق به ته سندرو ويا اهو ئي واپار. ٻيو جوڙ سڄو جنسار پر مٽ ناهي محبت جو. محبت رکي من ۾ اڱڻ جي اچن. ملي تن کي محبت سان مرڪي مان ڏجن. ويهاري ويجهڙو احوال اورجن. پوء جي پائي اچن پاند ۾ ته کڻي مڙيئي معاف ڪجن. پر تکو نه ڳالهائجي تڏي تي کڻي ورهين وير هجن. اهو پاڪو پڌرو ٿا صادق سڀيئي چون. پوء وڙ نه وڃائجن جي هڙندڙ جي هڙان کڻي. محبت صحبت مٺي آهي، پر ڪلفت آهي ڪڙي. هن ۾ ويهارينس وچ ۾، هن ۾ توڙونيس تڙي. هن ۾ ٺري هيانء ٿڌو ٿيندو، هن ۾ سينو پوندو سڙي. هن ۾ ڳل ڳراٽيون ڳورا پا، هن ۾ چهٽي ويندس چڙهي. هن ۾ مٺو ڳالهائيندس مان سان، هن ۾ ڏيندس ڏڙهي. هن ۾ سڏيندس سائين ڪري، هن ۾ پوندس لٺين ساڻ لڙي. تڏهن ڪڍي ڇڏ ڪلفت کي، جيڪا آهي بنهه بي وڙي. صادق ٺاهه سيني ۾، ڪا محبت جي مڙهي، پوء اها دغا جي دڙي اکيڙي ڪڍ اندر مان. ايڏو نه ڪر انڌير، دوستي رک دنيا ۾، ڍونڍي ڍيران ڍير، محبت سندو ملڪ ۾، کڻي ڪر تون خير. پر جيترو دشمنيء جو به دنيا ۾ وهائج اوترو وير، جنهن کي منهن ڏيئي ملهائي سگهين، زورئون ڪري زير، نه ته غريب ٿي گذار ٻيو ڦند ڦٽو ڪر ڦير. اوترا ڊگهير پير، جيتري سوڙ هجي، صادق چوي. سنگت رک سچن سين قولن سچا جي، قولن ۾ ڪوڙا ٿين تن جي اڱڻ نه اچجي. داٻ دڙڪو دشمن تي تابش تان نه ڪجي. ماکيء کان مٺو ٿي ويريء کي وٺجي. گلا خور ۽ گانڊوء کان پري پاڻ پلجي. مرد جي مجلس ڏانهن ور ڪري وڃجي. بي سوڀتي پلاء ۽ مانيء تي نه مرجي. محبت واري رٻ ڀلي رات اتي رهجي. محبت مٺي مل محمود چئي نيئي نينهن نباهجي. پوء قصو اتي ڪجي جتي هجن سالڪ سڻڻ وارا. گذار اچي هلي جيڪو اڱڻ تي جسان کلي ڪر کيڪار. نمي هل نياز سان اک ادب جي ڌار. جفا ڏيئي جان کي ڪس کائي ڪر ڪار. هڪ دفعو جتي هارائين اتي وري نه رک وهنوار. پر يتيمن سان ياري رک کڻ بيواهن جا بار. خدمت ڪر خلق جي ته ساڻي ٿئي ستار. محبت رک مخلوق سان ته پرچي پالڻ هار. انهان وڌ عبادت ڪانهي جي پڙهين حج هزار. پر دشمن اڳيان به داناء ٿي هر وقت هوشيار. ويريء کي وڌ ڏس تکو کان تلوار. اڱڻ نه وڃ احمق جي توڙي حيلا ڪري هزار. ساء نه وڃاء سنگت ۾ نه ڪر اڻ ڏٺي تي اعتبار. ڇو هون ڇرڪ تنهن کان جو يڪدم ٿئي يار. پوء ڊاهه کان به پاسو ڪر لڳئي توڙي لاچار. پر هيڻي تي هٿ رک ڏي ابري کي آڌار. ڪميڻي جي قرب کان نانگ وڃي نهار. حجت رک حاڪم سان توڙي پرتون ڪري پيار. پهچت سارو پير ڀر وڌي نه ڪر واپار. مايا تي به مست نه ٿي ڪانهي ولهي وفادار. ڪيرائي ڪيترا تئين ماريا ڪري مردار. سخن بيرا سچ چئو نه ٿي روازي رياڪار. گلا خور گند کان گوشي ساڻ گذار. قرب جي ڪچهريء ڏي هلي وڃ هيڪار. صلاح پڇ سالڪ کان ڪو وير ڏسي وينجهار. قناعت ڪر قوت ۾ صرفو سوي چار. ڄٽ چوڻ آهي ڄٽن جو ڪم. ڪٿي ڏٺم ڪينڪي اهو سگهڙن منجهه رسم. جو ڪسو ڪوٺي ڪنهن کي ۽ پاڻ کي ڀانئين اتم. ٽرڙو ڏيئي ٽهڪ پيو ڪوڙا هڻي بم. اهڙي عناصي انسان جو هوندو ڪهڙو دين ڌرم. ڪري قادر پاڻ ڪرم من سمجهي وڃن صديق چئي. اڃا به درويش چئي ٿو ته جنهن جو بڻ بڇڙو تنهن تي اصل ناهي اعتبار، ڳالهائيندو نه ڳڻ ڀريو اهو بي بڻيادو بيڪار، هوندس گار گند منهن ۾ ڪندو روز پيو تڪرار، ڪندو سندي ذات ظاهر پيو نسورو نروار، واڦيندو پيو وريامن اڳيان اهو ڪميڻي جو ٻار، نڪي لڄ نڪي ليهه نڪي ٿيندو شرمسار، گلا غيبت سندي سر تي سهندو پيو بار، اهڙي گلا خور گانڊوء کان گوشي تون ته گذار، تر نه ترس تنهن وٽ، نڪي ويهي ڪر گفتار، ڇو جو اهڙي ڪسي اولاد کان آهي ماء پيء بيزار، بگٽي چوي، بلڪل اهڙا ڌڪي ڪيو ڌار، اهو سبق سڀن لاء يار، آهي سدائين لاء صديق چيو. ڇپر ڪري ڇپائجي، ڪسن جي ڪچهريء کان لڪي وڃي لنوائجي، جي وڙهندا هجن پاڻ ۾، ته تن کي کڻي ڇڏائجي، جي نه ٿئي ٺاهه ٺڳن ۾، ته ويتر نه وڙهائجي. سندي سوڙ آهر. پرائي چرت چوڻ تي، ڪنهن سان نه ڦٽائجي، پراون کي پنهنجو ڀانئين، سندي گهر نه گهرائجي، پرائي جهيڙي ۾ وڃي، سندو سر نه وڃائجي. ڪارو علم ڪسو، ننڍڙن کي نه پڙهائجي، ڏيئي سبق دين کي به پڙهائجي، اهڙي نموني نڀائجي، پيو سدائين صوفي صديق چئي. واھ مون صوفي صديق واھ واھ مون سائين صوفي صديق واھ. جي عرض ڪرڻ کان اڳي اصل نه ڪو آزار هو، سڄو ڏينهن ڏٺم پئي سهڻي کي نه ڪو طريقو تڪرار هو، پردي نه پبلڪ جو وهم نه ڪي ويچار هو، جڏهن سڏي محبوب سائينء کي عشق ڪيو مون اظهار هو، پوء ته روز نئون نخرو نت ٿيو نروار هو، عرصه دراز کان پوء وري ٿيو دلبر جو ديدار هو، نظر پيم ريشم جي رومال تي ته هو کلي پيو منهنجي خفته حال تي، يرني ٽوڪ واري ٽهڪن تي به ڏند ٽيڙي ويٺا آهيون، جو پنهنجي چريائي چيڙي ويٺا آهيون، جو سمنڊ جي سطح تي هر کيڙي ويٺا آهيون. رڳو ڏسندو رهان ها نظارا ۽ نور هي، پري کان ئي پياري حسين صورت حور هي، نه عشق اظهار ڪيان ها ته نه سهڻا پون ها سور ۾، پر پيم ڪڙڪي ڪات حسن جو، جنهن مون کي ڪرايا مذڪور هي، گهڙيء ۾ گهائي گهات ڪري ويم گهور هي، تڏهن ته پل پل پون ٿا پرينء جا پور هي، ليکي نه ليکي اسان هو ليکي نه ليکي ڇو نه هاڻي، اسان ته نوڪر ٿياسون بنا ناڻي، انهيء راهه وفا ۾ گاڏي گيڙي ويٺا آهيون، جو سمنڊ جي سطح تي هر کيڙي ويٺا آهيون. جي ڀلا تنهنجو وس نٿو هلي ته هٿ ڪڍ، چئين نه هاڻ ڪيئن هٿ ڪڍيان، ايترو کنيو آ شوق شهباز هاڻي ڪيئن لهان ٿو، نه ڪي دنگ دشمني نه ڪنهن سان سهان ٿو، جيڪوئي جيئن چوي تيئن ئي ٺهان ٿو، فقير سڏايان فهم ۾. فڪر ۾ رهان ٿو، بس بيت ۽ دوها ڪافيون ڪهان ٿو. ڳوٺ حاجي خان ڪلهوڙي ۾، ۽ لانڍي رهڻ جي لوڙهي ۾. وريام، هي ورهيه جي اجرڪ ويڙهي ويٺا آهيون، پنهنجي چريائي چيڙي ويٺا آهيون، جو سمنڊ جي سطح تي هر کيڙي ويٺا آهيون. ته گذر غريبي گن ڀلو، گذر غريبي گن ڀلو، ٻيو طمع ڇڏ تڪرار، ڇو جو ملڪت ڏيئي مالڪ توکي، حق ڏنو حقدار، جي هر نه ڏيندين حليمت جو، ته ويندي ڪاوڙجي ڪمدار. کڻي ويندا خان صاحب ڏي، تو ڪڙميء جا ڪردار، مير پڇندئي ملڪت جو، ته ويندي ڀڄي ڀائي وار. تون زور ڪماء زمين ۾، ته کڻندين کوهه خرار. ٻه ڳڻ پنهنجي ٻنيء جو، پيو لهج سار سنڀار. پاڻي وهه پريت جو، بس جاڳي تون جونجهار. وجهه ته ٻه ڳڻ ٻنيء ۾، وجهه يقين وارو يار. ڇٽڙ ويل شروع ڪجان ڪلمي جي ڪوڪار. جي صلو عليه جي سير سان ٿيندي تنهنجي پوک تيار. پوء کڻي کانڀاڻي خلق جي، تڙ جهرڪين واري جهار. عزت اپائي وٽ عزت مان تون عاقل ان انبار، ڏڏ پنهنجي ڏاند کي ڪڍ سوٽن جا سٽڪار، پاپڙ گند پري ڪري ڪڍ ٻاهر ڪن ٻوهار، پوء پٽيء تي پڳدار جو توکي ڏيندا مان ملوڪ. نيون روشنايون، نوان شعر ڪافيون، نوان بيت وايون، نوان باغ بنگلا هي بستيون ۽ جايون، نئين سال ۾ سڀ نيون بنجي آيون، پرين هو پراڻيون ڇڏي ڏي جدايون، نئين سال ۾ اچ ته نئون نينهن لايون. نوان گل چمن ۾ نئون رنگ ٿيو آ، صنوبر سمن موتيو سرخرو آ، نئين سال جي اڄ خوشي سو بسو آ، مگر مون کي تنهنجي اڃا آرزو آ، وري پاڻ گڏجي خوشي ڪا ملهايون، نئين سال ۾ اچ ته نئون نينهن لايون. اسين ڪشور دل جا سلطان آهيون، نه ٻئي مال دولت جا خواهان آهيون، چون ٿا جهان وارا نادان آهيون، محبت ڪريون ٿا جو انسان آهيون. ويئي مون کان اڄ اوچتو آهه نڪري، مان ڀانئيان ٿو توکي ويو آهيان وسري، گهڙي ڌار توکان گذارڻ نه سٿري، سڄڻ هي به سڪندي ويو سال گذري. حياتيء جون گهڙيون وڃن ٿيون اجايون، نئين سال ۾ اچ ته نئون نينهن لايون. قمر آيو رشڪ قمر تون نه آئين، اڃا تائين مون کي نظر تون نه آئين، ٻيا سڀ اچي ويا مگر تون نه آئين. مٺا آء موٽي ڪري لک ڀلايون، نئين سال ۾ اچ ته نئون نينهن لايون. نئين آئي موسم نوان ٿيا نظارا، نئون چنڊ نڪتو نوان ڏئي اشارا، جدائيء ۾ مون تي کلن ٿا ستارا، خدارا وري آء پرديس وارا. ڪري در گذر اچ قاعدا وساري، هي عاشق اڃا ويٺو راهون نهاري، فهيم آهي تنهنجي ئي سهڻل سهاري، پرين جي ڪڏهن تون اچين قول پاري، ته لوڪان لڪي پاڻ محفل مچايون، نئين سال ۾ اچ ته نئون نينهن لايون، نوان ڏينهن راتيون نيون روشنايون، نوان شعر ڪافيون نوان بيت وايون. صدق سهڻا صدق صدقي وڃان صدبار بسم الله. چوان صد مرحبا منهنجا مٺا منٺار بسم الله سڪايل سير نت سوري الهه آڻي توکي اوري ڪسن تنهنجن مٿان گهوري گوهر گلزار بسم الله صدق سهڻا صدق صدقي وڃان صد بار بسم الله چوان صد مرحبا منهنجا مٺا منٺار بسم الله لکي لايون توسان لائون ڪيان هيڪر هٿين ڇائون پرم تو لئي پٿر آئون وڇايان وار بسم الله صدق سهڻا صدق صدقي وڃان صد بار بسم الله ڪنڍن پائي ڪجل ڪاني پسائي پاڪ پيشاني انهن جلون جيئين جاني جياريس يار بسم الله صدق سهڻا صدق صدقي وڃان صد بار بسم الله پيا جلوا جهانن ۾ وڌي زينت زمانن ۾ اڱڻ ۾ آستانن ۾ عطر هٻڪار بسم الله. صدق سهڻا صدق صدقي وڃان صد بار بسم الله وسائي گل بدن گادي ٿيو حق ڏي حسن هادي ٻريون شمعون ٿي شادي چوي بازار بسم الله صدق سهڻا صدق صدقي وڃان صد بار بسم الله سرم صحبت ثوابن جي لٿي حاجت حجابن جي گلن جي ۽ گلابن جي ڇني ڇٽڪار بسم الله صدق سهڻا صدق صدقي وڃان صد بار بسم الله. شعاعن شمس شرمايو، فدا سر ساهه سرمايو، قريبن قرب فرمايو، چون چوڌار بسم الله، صدق سهڻا صدق صدقي، وڃان صد بار بسم الله. ٽڙي گلزار ٿيا گل گل، تنواري باغ ۾ بلبل، ڪبڪ ڪمريون ڪهن ڪل ڪل، ڪوئل ڪوڪار بسم الله، صدق سهڻا صدق صدقي، وڃان صد بار بسم الله. لڳيون لبيڪ جون لوليون، ٽلن ٽاري اڳيان ٽوليون، ٻهون ڪن ٻاء ٻي هل ٻوليون، چتون چينگار، بسم الله، صدق سهڻا، صدق صدقي، وڃان صد بار، بسم الله. پيا جلوا جهانن ۾، وڌي زينت زمانن ۾، اڱڻ ۾ آستانن ۾، عطر هٻڪار، بسم الله، صدق سهڻا، صدق صدقي، وڃان صد بار، بسم الله، صدق بار. تي پيچ اولي، آڪڙ شاڪڙ نال شهر جو ٽوٽ ٽورن ڪر ٽلي. تري ڇوڙ تڙان تي کڙدي گانڊو ڪر ڪر گلي سارا ڏينهن گهٽيان وچ گهمدي ول ول ڏيون ولي لک رپئي the لوڏ ڪرن تين گهر وچ ٺڪر ٺلهي گم گم گهمتين گم گم تين گهر آون سانجهي پئسا مول نه پلي اڳئون آکن ڪيا کٽ آيو ولدي وات نه ولي زالون اڳون زور سيڏاڙي کوند ماريندي کلي منسان ڪر ڪر ماء ڇوڙائوندي اگهه اگهه اکيان ملي گهر وچ کلا بجا ٻاهر شير بهادر بلي. همر جنهن گهر حال اهو سو آک ڪيوين گهر الي. پٿر کي پاڻيء ۾ 600 ورهيه ڇڏ، ڪڏهن نه ٿئي ڪنئرو هرگز انهي جو هڏ. ايهين اڻ وقوف آدمي ڏاهو نه ٿئي ڏڏ. صلاح نه وٺي سياڻي کان، ڪنون اگهو ڪڏ. هڪ نه ٻيء جاء تي کوٽري ويٺو کڏ. عاقل اٿي انهي سان، تڏ نه اهڙي تڏ. پوء گن گوهر سان گڏ، ته ملڻ ئي گنج گل محمد چئي. بي عقل، بي قدر، بي وفا. پوء سائين يارا جون ڳالهيون سمجهڻ جهڙيون آهن، جيڪو ٻڌي سمجهي ته بي عقل، بي قدر، بي وفا، ٽيئي هڪڙي ٽولي ٽل. جي ڀلو ڀانء پنهنجو ته پاڻ تنهي کان پل. دوستي رک داناء سان، ٻه ڀري جي ڳل. پائي پيچ پريت جا، روح تنهي سان رل. پوء ٿي حڪمت واري سان هل، ته ملڻي گنج گل محمد چئي. آڻي وجهين اڪ ۾ مڻي مٺائي. مور نه ٿئي مٺو ڪرين ڪيڏي ڪمائي. ايئن بي بنيادي کان ڀڄ پري جي چاهين ڪنائي. نه ته عمر اجائي گذري ويندي گل محمد چئي. سگهڙ چئي ٿو ڇڏ ننڊ نڀاڳ جي، اڀريو اٿئي سج، اٿي چور چرخو، ڪتڻ جي ڪا ڪج، لائي اها لڻندين، جيڪو ڏيندين ٻج، ڪڻا اهي ڪم ايندئي، جيڪي نال هوندئي نج، پوء ٿڌو ڪيم ٿج، هي مهل اٿئو ميهار چئي. ڇڏ ننڊ نڀاڳ جي، هاڻ سج اٿئي سوا پهر، اٿي چور چرخو، ڪتڻ جي ڪا ڪر، ڪتيندين ته ڪم ايندئي، اول توڙي آخر، تون سيري وٺ ثمر، هي مهل اٿئو ميهار چوي. سائين ڇڏ ننڊ نڀاڳ جي، ٻوڙا اٿئو ٻپهار، سج چڙهيو اٿئو چوٽ تي، کولي نيڻ نهار، اڃا به ڏينهن اڌ اٿئو، ڪيو ڪتڻ سندي ڪار، نه ته ويٺي سج ويندو هليو، وري نه ملندو وار، اٿي ثمر سار، هي مهل اٿو ميهار چوي. سائين ڇڏ ننڊ نڀاڳ جي، هاڻي اٿئي شام. هاڻ سج هيڏانهن ويو هليو، اڇڙي ڏاڙهي مون وانگر ٿي وئي، قبر ۾ پير لٽڪي ويا، پر اڃا به سگهڙ همٿايس ٿو ته ڪجهه ڪر. ڇڏ ننڊ نڀاڳ جي، هاڻي اٿئي شام، هئڻ هٺ وڏائي، ڪم ايندئي ڪام، هتان هزارين هليا ويا، توڙي تونگر هيا تمام، فاني سڀ هي فنا ٿيندي، رهندو رب سندو نام، ادا ڇڏ آرام، مهل وڃئي پئي ميهار چوي. ڇڏ ننڊ نڀاڳ جي، هاڻ سج اٿئي گهڙي ساعت، هاڻ او ڪاڪي واري وهي ۽ مون واري ٿي وياسون. ڇڏ ننڊ نڀاڳ جي، سج اٿئي گهڙي ساعت، توکي الڪو ناهي اڳي جو، ٿي راڻا ويندئي رات، پوء تنهنجي ٿيندي، وڃي منڌ سان ملاقات، سائين قبر ۾ وڃي ڇڏيندا. پوء تنهنجي ٿيندي وڃي منڌ سان ملاقات، ابو ڏاڏو اتي نه هوندو، نه ڀيڙو هلي ڀات، اتي به چئي لا اله الا الله محمد رسول الله جي وائي ڪندين وات، پوء پل صراط مٽي ويندين ميهار تي، سائين مٽي ويندين ميهار تي. پنهنجي پنهنجي خيالن جو اظهار ڪيو آهي. هي درويش پنهنجي پياري وطن پاڪستان جي باري ۾ ڪجهه ٻه لفظ لکيا آهن. جڏهن هي وطن اسان کي پيارو آهي، نالو پاڪستان اٿس، اتم افضل اعليٰ آهي، شاهن شاهي شان اٿس، چارئي صوبا چڱا تنهنجا، سٺو سنڌ بلوچستان اٿس، هوت هزارين حاڪم هن جو، خدمت ڪندا خان اٿس، مٺا ماڻهو مور مڙيئي، رهندا مسلمان اٿس، سوين سپاهي عملدارن، منجهه گهڻو ايمان اٿس، فوجي فورس جنگي جوان، جانب ڏيندا جان اٿس، ڀلا ڀورل ڀلوڙ ماڻهو، عجب جهڙا انسان اٿس، پير پاڳارا ڪلنگيء وارا، سورهيه ڪئين سلطان اٿس، غلام شاهه غازيء جهڙا، جبل تي جنگ جوان اٿس، جيلانيء جي دعائن ساڻ، ملڪا ملڪي مان اٿس، عرب عراق ايراني، اچي مير ٿيندا مهمان اٿس، عالم علماء مسجد منجهه، قاري پڙهندا قرآن اٿس، صوفي سگهڙ شاعر شاهي، بيحد ڪندا بيان اٿس، وڻ ٽڻ ٻوٽا گل گلابي، گهرو گلستان اٿس، پکي پکڻ جيت جناور، مرگهن جو ته مڪان اٿس، صوفي صديق جهڙا جوان، ڪافي ٿيا قربان اٿس، ڪيو رازق رب رحمان اٿس، اڄ مٿان ٻاجهه ٻروچ چئي. امير به آهن، وڏا وڏا وزير به آهن، انهن جي نالي چئجو ته پيرن فقيرن اميرن جي سنڌڙي، رهن هن ۾ حاڪم وزيرن جي سنڌڙي. پيرن فقيرن اميرن جي سنڌڙي، رهن هن ۾ حاڪم وزيرن جي سنڌڙي، ڪيئي دارا سڪندر سنڌ ۾ ساماڻا، ڪري سڀ حڪومت هليا ويا نماڻا، حجت ڪنهن نه ڪڏهن ڪئي هن هنڌڙي، پيرن فقيرن اميرن جي سنڌڙي، رهن هن ۾ حاڪم وزيرن جي سنڌڙي. سما سومرا هت سوين ذاتيون آهن، هڪ ٻئي کان نفرت ڪندا ڪو به ناهن، ڪن گڏ رهڻ کي سدائين پسندڙي، پيرن فقيرن اميرن جي سنڌڙي، رهن هن ۾ حاڪم وزيرن جي سنڌڙي. سوين سهڻا سورهيه سنڌ ۾ رهن ٿا، سوين سهڻا سورهيه سنڌ ۾ رهن ٿا، اجرڪ ۽ ٽوپي پائڻ سان ٺهن ٿا، پڇڻ کان صديق ڪڍن ڪونه ڪنڌڙي، پيرن فقيرن اميرن جي سنڌڙي، رهن هن ۾ حاڪم وزيرن جي سنڌڙي. سائين درويش ٻاري دوستن سان ڪچهري ڪندا آهن. درويش چيو، مچ ڪچهريون مردن جون، قائم شل هجن، ڪوهون ڪهي ڪيترا، پيا سڄڻ سڀ رسن، اڱڻ اچي اوطاق تي، پرين پيا پهچن، آين کي اوطاق ڌڻي، کليو کيڪر ڪن، ڏيئي طعام طرحين طرحين، کنڊرون کير ڏين، ميلو مچي محبت جو، پيا ٽليو ٽهڪ ڏين، ڀلا ڀر ۾ مچ جي، ٺاهوڪا ته ٺهن، سنهيون ڪاٺيون سهڻا سيري، مٿان مچ رکن، جي سڪل ڪاٺ سڙي وڃن، ٻيا واريو پيا تي وجهن، آجيان ڪري ادب سان، سوين سينگار پڙهن، ڏهس ناما ڏاهپ سان، چٽرا پاڻ چون، ڏور ڳجهارت ڏاها ماڻهو، ڏٺ پروليون ڏين، گرو چيلا چڱا چون، سگهڙ سڀ ڀڃن، حضرت علي جي شان ۾، پيا گلدستا سونهن، راحت اچي روح کي، پيو مانجهي مرد مڙن، مورن جي محفل ۾، پيا سوين سبق سکن، سياڻا ماڻهو صديق چئي، اتي سمجهو پيا سمجهن، اهڙا جانب جوان جيئن، ٻه گڻ سڀ ٻروچ چئي. درويش کان پڇيو، بابا ٻروچ ٻروچ لڳي اٿئي، ٻروچ به ڪيئي آهن، مري آهن، کوسا آهن، بگٽي آهن، ذات ڪهڙو اٿئي؟ هاڻي پنهنجو تعارف ڪندي ٻڌائي ٿو ته نالو منهنجو صوفي صديق، بگٽي ذات سڏايان ٿو، شاهي شان مان ڀانيان ٿو، دين منهنجو اسلام آهي، پنهنجي دين کي پيارو ڀانيان ٿو، نينهن نماز سان ننڍڙن کي پاڪ قرآن پڙهايان ٿو، اصل بلوچستان جو آهيان، هاڻي صوبو سنڌ وسايان ٿو، ضلعو تعلقو سانگهڙ آهي، پوري ايڊريس ٻڌايان ٿو، ڪوٽ نواب جي ڀرسان پنهنجو ذاتي ڳوٺ وسايان ٿو، 32 ايڪڙ ٻني آهي، تنهن تي هاري رهايان ٿو، هاري منهنجا سکيا سهنجا، ڪنهن کي ڪونه رنجايان ٿو، صنف سگهڙ ۾ سوين ساٿي، تن سان نينهن نڀايان ٿو، محبت آهي مهمانن سان، تن سان روح ريجهايان ٿو، 88 ماڊل موٽر سائيڪل، سو سي ڊي روز هلايان ٿو، 0313 نمبر فون جو آهي ٻڌايان ٿو، 35 70 729 زونگ تي ڪال ملايان ٿو، ڪال ڪري ڪو جيءَ چوان ٿو، مس ڪال تي نه ڳالهايان ٿو، سادو ماڻهو سادي زندگي، ڪنهن سان ڪونه ڦٽايان ٿو، استاد منهنجو منٺار، ڀلو ڀاڻو جنهن کي ڀايان ٿو، لکين ٿورا تنهنجا آهن، تنهنجا گڻ مان ڳايان ٿو، مرشد منهنجو صالح شاهه، تنهنجو مريد سڏايان ٿو، ٿي نيهي نينهن نڀايان ٿو، سڄڻن ساڻ صديق چئي.